سلام۔ سلام علیکم۔ زندگی سکی و ظلم و زور، زندگی شیرکن و تہل سور، زندگی آسری تنک گور، پہ درد و نوش ہچبر مجن پال بزاں یار۔ کوہن ملنگ۔ دروت، چاچ۔ 16 آنو من نیاں مرگے، چاراں منی پادگ من نیاں کٹے، دو وزیر انت و من نیاں شاہے، نام منی مزنے من نیاں سیدے۔ پسو بدیت۔ منتوار۔ السلام علیکم واجہ خدا بخش صاحب، تو وش جوڑ ئے، وش بوتگ ئے، اللہ ترا وش بکن۔ ما وش ایں، الحمدللہ، گہتریں۔ اے من گو انشاءاللہ کہ زندگ بوتاں، بیگاہ سے چار روایت، سے چار کلیپ بنت، از آپ بیتی سرگوست وت چیک بسریں یہتا یا پچمی دیستا، انچی قصہ بیان کن۔ بل امیدوارم ایشان خارج از نوبت شان یوتیوب بکن و ہچ جاگہ اش من دیم نداں، بلکہ پدا آیاں من کوتاہی کرت، دیم داتگ اے دیما دیم۔ بلے اے وت گوستانہ، سر گوستانہ، آپ بیتیانہ شان، من ہچ جاگہ دگہ دیم نداں، پدا ترش دیم داں، ترش زوتر یوتیوب بکنے، بلکہ ما گیشتر چی بیاریں، اے گیشتر طرفدار بیاریں وتی۔ منتواراں، باز باز تر سلام برسی۔ انشاءاللہ اے شپی یا بیگاہ اے شپی انشاءاللہ اے کار کناں، سے چار ٹوئیں کلیپ بنت، سے چار مضمون انت انشاءاللہ۔ منتواراں، اگہ زندگ بوتیں انشاءاللہ گوشانش۔ السلام علیکم۔ واجہ وش جوڑے شما، وش بوتگے۔ واجہ یک دگہ داستانش، داستان اسپیچیاں بیان کنی۔ ہما وہدی کسے انسان کہ واجہ برگ اگہ نیاتت، اسپیچ شپاں تہار ات۔ آروسان رفتیں، کور اسپیچیں جی کرت۔ پد یہتیں بعضی گوشی کو شیطانی کرت۔ دستیکیں گپت، بندیکیں بست، سیاہیں تہاریں دوریں دستی لاستیکا کہ مردمے کہ بیہتیں بگوستیں، ما اے بندیک کشان کو، کشان کو، لاستیک چہ کمارے پیما یات۔ من چیر پادان واجکار۔ یکے می دوستاں یا دو گونی ہمراہ اتیں، اد کیا اتیں، مردک دیستیں و دیستی، مہ دیستیں تی شان گو، اللہ مارے، اللہ مارے، اللہ مارے۔ واجکار زورت می سنگان سنگی مدست کت۔ ٹک جتی ما بندیک کشت کمی سرت۔ ٹک جت سنگ ما بندیک کشت سرت۔ کلی واجکار گوں می مار سر مسر بو سنگی جت لپٹ کرت و آج پدا متوجہ بوت ماری گل دا۔ پاک واجہان من سلام برسی۔ دروت، چاچ۔ چیزے ہستے چہ آزمان کپیت، نہ پرشیت۔ دروازگ دپ کپیت، پرشیت۔ پسو بدیت۔ منتوار۔ دروت، چاچ۔ مولد لنٹاں سیاہیں ٹیہی چکیت۔ پسو بدیت۔ منتوار۔ دروت، چاچ۔ ہشت آہنگر، 12 بنگر، چاراں چرتر، دو گنگلو۔ چی انت؟ پسو۔ منتوار۔ السلام علیکم۔ واجہاں، من چاچے ایر کرتت کہ دروت چاچ، ہشت آہنگر و 12 بنگر، چاراں چرتر دو گنگلو چی انت؟ پسو۔ واجہ شان پسو بی، پشی گودانا، کچک گودانا، گوک گودانا و پس گودانا۔ منتوار، واجہ پاکاں سلام برسی۔